عبداللہ ویش آپ ویدش کو سے ضرورت تھی آگے خدا دے یو دیکھ راشا راشا پا دی راشا ایکشن بیا یار بجے راگی لی داوا تھا گورے کے واچا وا ہاں شاپا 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 ماں نرز بیری چرا دکا شاپا چی شاپا چی اتا دیش کو سے ضرورت تھی یو دیکھ خوی پا شاپر کے واچا خدا اللہ بچا جواب ورکے ویم یا پا اساڑے میں کورو نخا مخا داگا غم بنے کے اساڑے دی کورو دیکھ خودی دل تب ساتھ لے دے ناگا پا دی براہ ہوتے ہیں ویم بلا گورے را روڑا پا کا نخا چاوا بلا روڑا شاوا اللہ بمبڑی دیتا لاؤ گورا تو ببی دا دی پک کڑی دی بسا تا خیٹا والے پٹا کڑا والے پٹا کیا صحیح لگا دا خیٹا مخیٹا خخ کارا رکھنا